نشان نوجوان اوترا دوپ میاس بنیا مولس بکر خان در مس عمر کیا چھ دوپن 18 وری 18 وور چھ سوز درامت اعلی والن سے چورن رتس دوپن کم سے کم پن ایمان بچا یل می مولس شش کس دوپن توے اس کو جماعت سے جمو کرا جما کھرا جمو کرا سے ہوتا چھ کو سو سور دروٹھ اس چھ جس کتا اس کن کنن یوت سٹیشن اس نے چھ ما یہ کیا کرا یمو دماغ کو کرا خراب دوپن سے چھنا پتہ اونچی چھ پفن کرنا گڈ یل پفن کرو مے پہ ذہنس مس خیال مس تمن کیا عمر دن ہتس کیا ون اخسٹھ ورش بیا پنزوزہ ورش ونچا تم نکی سانڈا تم قبری واچمس تم قبری واچمس ونچا تم خاندر سانڈا دن ولس بہ کرو اتھ مز گزرے اکس خاندار سو جان بچار امس تر نمس لڑکس فکر دن ہے یہ گو خوش دن بارے مس یہ خاندار وی اکس وف کرو ایم سی سی گو ٹھکان ٹھکان مالس نش دس ہے مجھے نا آو زینس مے کر تم سر تو تیل کرو اکس پہ نا پھلن جائے رشت مل دس تور اچھا تیل کرو مشور یل علاوہ والس مشور یہ ونس سہ کیا دن یہ ڈی این سی پہ عمل گسان ز پانچ دہ گئے ام لڑکن ہند مالس پہ کرس تک مشور ڈیڑا سہ تور واپس ونان دس اچھا آو مشور کورمت گھس سان ہیر کھسن کی انہور گھا پانچوٹ وور اس انہور آپ سہ قبری مز کٹن سہ کتن ان زند مول کیا دپان اس مشور کہ انہور گھن کورمت گھن سان ہیر کھسن یہ سان سماج حالت دپن مے کر ماج تب مجھے یہ پاگل پان گومت یہ کر مت پاگل اس گھو الگ زکر ہوں تمو الگ مکان کہ وہ وارکار سنبھالن وہ کرن خاندر یہ حال سان سماج یہ حال ہر گھر پریشان لڑکہ تہ اصل کور تہ اصل گھر تہ اصل گھر بار تہ اصل لیکن ساری کت مز گمت ونکس ذہنی پریشانی مز مبتلا اللہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمو ارشاد یا معاشر الشباب اے جوانو من استطاع منکم الباءۃ فلیتزوج یس تہ مز نکوچ استطاعت اس تھوان سو گچھی نکاح کر فانه اغض للبصر یہ ساروی کھت زیادہ اچھن ہز حفاظت کران و احسن للفرج ساروی کھت زیادہ شرم گوچ حفاظت کران یا معاشر الشباب اے جوانو من استطاع منکم الباءۃ فلیتزوج اس تمس بے نکاح آس تمس گھ کر تمس پہ شباب کت ون شباب ون ثتی ورس شباب تشریح مفسرین لکھم اللہ حکم یہ پندہ پہ وہ وور آسان اس شباب وقت شباب یہ گو شباب ام پتہ سان جوان گمت بچار کباب کن کی چھ گمت نہ ایمانداری سان ون راتس تہ بچار تم اتھے پہ نہ دہس آرام کھین تہ اصل چن تہ اصل لباس تہ اصل گھر تہ اصل کھسنس گاڑ تہ اصل لیکن سکون نہ سکون فرمو حضرت اللہ جل شان و ان من آیاتہ ان خلق لکم من انفسکم ازواجا لتسکنوا الیہا معنی نشینی مز مے کور تہ مز تہ جور پد تاکہ تھی کرو سکون چھ بیڈ ان سی گھر کہین تہ یہ خیال آس سکون چھ مکانس رنگ کرن سی کہین گئی لائبلٹی لائبلٹیز یہ اصل گاڑی سی سکون کہین اللہ تعالیٰ فرم سکون کم سی لتسکنوا الیہا مے کور تہ مز تہ جور پد تاکہ تھی کرو ان نش توے ونانی خاندار یہ گئی سکون خانہ کیا گئی ون یہ گئی زینت خانہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو ساروی کھت بہترین سفارش اس افضل ترین سفارش گئی سی اس دون درمیان پان ون جوڑ دی کر نکہ کس بارس مز اللہ فکر گھس امچ آس حضور علیہ الصلاۃ والسلام تکیہ کلام آسان پنہ زبان پہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرموان رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو توراتس مچ لکھ یم سات کنس کنس اس کور بہ ورش واتی پہ تمس نکش خواہش گھس مول کرس نکاح کی ام پتہ اس تھی گناہ کری یہ مول سن گردنی والا آز اگر کم بہ ورش لڑکی ون مے کرو نکاح کیا ونس یہ دہ خراب لڑکی دماغ خراب گومت
نکاح اگر ونی گو خراب یم یم ناجائز تعلقات تم پانوین تھاوان شیمی پٹھے جو نہ خراب چی ایم سات